عليه وسلم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. كل نفس ذائقة الموت ثم إلينا ترجعون. قال الله تعالى: أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة. قال الله تبارك وتعالى في مقام آخر: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. أحسب الناس أن يتركوا أن يقولوا آمنا وهم لا يفتنون. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. دلا غافل نہ ہو یکدم، یہ دنیا چھوڑ جانا ہے۔ دلا غافل نہ ہو یکدم، یہ دنیا چھوڑ جانا ہے۔ باغ چھوڑ کر، باغیچے چھوڑ کر، زمیں اندر سمانا ہے۔ دو دن کی زندگی ہے، اتنا کڑ کڑ کے مت چل۔ یہ راستہ ہی چل چلوں کا ہے، ذرا سنبھل سنبھل کے چل۔ جس دور پہ نازاں تھی یہ دنیا، وہ دور مسلمان بھول گئے۔ اوروں کو جگانا یاد رہا، اوروں کو جگانا یاد رہا، خود ہوش میں آنا بھول گئے۔ اوروں کو جگانا یاد رہا، خود ہوش میں آنا بھول گئے۔ منہ دیکھ لیا آئینے میں، پر داغ نہ دیکھے سینے میں۔ منہ دیکھ لیا آئینے میں، پر داغ نہ دیکھے سینے میں۔ جی ایسا لگایا جینے میں، مرنے کو مسلمان بھول گئے۔ اذاں تو اب بھی ہوتی ہے، مسجد کی فضا میں اے انور، جس ضرب سے دل ہل جاتے تھے، وہ ضرب لگانا بھول گئے۔ بلغ العلى بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله وأصحابه وأهل بيته أجمعين، آمين۔ تمام احباب بآواز بلند درود پاک پڑھ لیجیے۔ اللهم صل على سيدنا ومولانا محمد۔ احترام۔ عزیزان گرامی قدر، اڄ دا اے پروگرام ایصال ثواب دے حوالے دے نال ہے۔ میرے نہایت ہی محترم عزیزم جناب عزت مآب ڈاکٹر عمران فرحت صاحب دے حکم دے اتے حاضری ہوئی ہے۔ میری سٹیج دے نال، میرے سٹیج دے اتے میرے نہایت ہی محسن مکرم استادم جناب قاری غلام شبیر صاحب، جو کمتر مرحوم رحمۃ اللہ علیہ دی نشانی موجود ہے۔ الحمدللہ انہاں دی وی حاضری، انہاں دی زیر شفقت اساں انشاءاللہ پروگرام دا آغاز کر رہے ہیں۔ اللہ توں دعا کرݨ واسطے حاضر ہوئے ہاں کہ اللہ پاک اساں ساریاں دی حاضری قبول فرما کے مرحوماں دے، جس مرحوماں دے ایصال ثواب دا پروگرام ہے، بھائی محمد اشرف دی بیٹی صاحبہ، بھائی حنیف صاحب دی بہو صاحبہ اور بھائی اقبال احمد صاحب دی بھانجی صاحبہ، جو کہ اس دنیا فانی توں کوچ کر چکیاں نے، دنیا توں برقع وٹا چکیاں نے، دنیا توں رحلت فرما چکیاں نے۔ اللہ توں دعا کرݨ واسطے حاضر ہوئے ہاں، اللہ مرحوماں دی مغفرت فرماوے، اللہ مرحوماں دی بخشش فرماوے، اللہ پاک مرحوماں دے درجیاں نوں بلند فرماوے۔ اے مرحومہ نہیں، اے شہیدہ وی ہے، اے شہید ہو کے ڳئی ہے۔ جیڑھی عورت دوران زچگی دے اندر انتقال کر ونڄے، او اعلیٰ درجہ شہادت دے اتے فائز ہوندی ہے۔ اے شہید بی بی ہے، اے بی بی شہید بی بی ہے، اے شہیدہ ہے، ایندا درجہ بہت بلند ہے۔ حیران رہ ویسو سݨ کے کہ ایندا درجہ کتنا بلند ہے، اللہ ایکوں کتنا مقام عطا کریسی۔ اے خاندان دی نجات دا ذریعہ بݨسی اے ٻچی، اے خاندان دی بخشش دا سامان بݨسی، جیڑھی دوران زچگی، دوران، اللہ اکبر، ٻچے دی ولادت دے سلسلے دے اندر اپݨی جان دے اتے کھیل ڳئی ہے۔ جیڑھی عورت ٻچہ پیدا کردی ہے، اوندے ہک ہک درد دے اتے اتنا اجر ملدا ہے کہ بندہ سوچ نہیں سڳدا۔ اگر اس زچگی دے درمیان، دوران وفات پا جاوے، او شہید، او شہیداں دے اعلیٰ مرتبے دے اتے، شہادت دے اعلیٰ مرتبے دے اتے فائز ہو ویندی ہے۔ اللہ توں دعا کرنا، اللہ اوندے روندے ہوئے باب اشرف نوں وی صبر عطا فرماوے، اوندے سسر حنیف نوں وی، اور بھائی اقبال نوں وی اللہ پاک، اور بھائی غلام مرتضیٰ جیندی گھر والی ہے، اللہ انہوں وی صبر عطا فرماوے۔ عزیزان گرامی قدر، اے دنیا دارالامتحان ہے، اے امتحان دی جگہ ہے، اے آزمائش دی جگہ ہے۔ اللہ نے اعلان فرمایا ہے، وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ، وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ پاک نے فرمایا، اساں آزمیندے رہسوں تہاکوں، کہیں ویلے تہاݙے ٻال کھس گھنسوں، کہیں ویلے تہاݙا مال کھس گھنسوں، کہیں ویلے تہاݙے کولوں، کہیں ویلے تہاݙے پھلاں دے اندر نقصان پیدا کر کے، کہیں ویلے تہاݙے مالاں دے اندر نقصان پیدا کر کے، کہیں ویلے تہاݙیاں جاناں دے اندر نقصان پیدا کر کے اساں تہاکوں آزمیندے رہسوں، آزمائش کریندے رہسوں۔ اللہ نے نبیاں نوں آزمایا، ولیاں نوں آزمایا، پیغمبراں نوں آزمایا، رسولاں نوں آزمایا۔ توں تے میں کیڑھے باغ دی مولی ہیں کہ ساݙا امتحان نہ ہووے؟ مسلمان دا امتحان ہوندا ہے، اوندے ایمان دا امتحان ہوندا ہے۔ ایں واسطے مسلمان واسطے ضروری ہے کہ جݙاں وی ایجھا صدمہ آوے جیڑھا ناقابل برداشت ہے، جنہاں دی جوان ٻچی چلی جاوے، بیٹیاں پالنا۔ اللہ اکبر، نبی رحمت نے فرمایا، میرے آقا نے فرمایا، اللہ اکبر، دوناں جہاناں دے سردار نے فرمایا، خلاصہ کائنات نے فرمایا، مطلوب کائنات، وجہ کائنات، جان کائنات نے فرمایا، جیڑھا بندہ دو بیٹیاں دی پرورش کرے گا اور انہاں دی پرورش تربیت کر کے شادی بیاہ کرے گا، محمد کریم اوندی جنت دا ضامن ہے، اوندی جنت دا ضامن ہے۔ میرے نبی نے بیٹی دی عزت کر کے ݙسا ݙتا۔ اماں فاطمۃ الزہرا خاتون جنت جس وقت تشریف آپ دے گھر دے اندر گھن آندیاں ہن، آپ دی بیٹی آندی ہئی، میرا نبی کھڑا تھی کے استقبال کریندا ہئی۔ بیٹیاں والو، بیٹیاں اللہ دی رحمت ہوندی۔ بیٹیاں دی وجہ توں منہ نہ وٹایا کرو۔ بیٹیاں دی وجہ توں۔ اللہ اکبر کبیرا۔ بیٹیاں، بیٹیاں رحمت ہوندیاں نے۔ جیڑھے گھر اچ دھی نہیں، اس گھر اچ رحمت نہیں۔ جتھے دھی ہووے، اتھاں اللہ دی رحمت ہوندی ہے۔ بیٹیاں والو، بیٹیاں دی قدر کریا کرو، بیٹیاں دے حق نہ مارے کرو۔ بیٹیاں مظلوم ہوندیاں۔ اے در در دھکے کھاوݨ والیاں، پیو ماء دھکا ماریا، ساہورے خاندان دے دروازے تے، ساہورے دی مرضی ہے، او کیا اوندے نال سلوک کرن، اوکوں ٹائم تے روٹی ݙیون نہ ݙیون، کجھ جھڑکاں ݙیون، طعنے مارن، مہݨے مارن۔ میرے بھائیا، مسلمان اگر مسلمان ہے، اپݨی بیٹی اپݨی ہوندی ہے، جیڑھے ویلے کہیں دی دھی کوں پرنا کے گھن آویں، او وی تیری دھی ہوندی ہے۔ او وی تیری دھی ہوندی ہے، او وی تیری بیٹی ہوندی ہے۔ میرا نبی رحمت اماں فاطمہ واسطے کھڑے ہو کے استقبال کریندن۔ اے فاطمہ، اہلا و سہلا، مرحبا۔ اماں فاطمہ آندی ہے، سرکار کھڑے ہو کے آپ دے ہتھاں مبارکاں نوں بوسہ ݙیون ہا، اکھیں تے لاون ہا۔ سرکار اماں فاطمہ دی پیشانی نوں بوسہ ݙیون ہا، بیٹی نوں سراندی آلے پاسوں ٻلہاون ہا، آپ پواندی آلے پاسوں ٻاہون۔ دنیا نوں ݙساون ہا، لوگو، لوگو، تہاݙے گھراں دے اندر دھیاں پیدا تھیسن، خیال کراہے، انہاں نماݨیاں دا خیال کراہے، انہاں دی عزت کراہے۔ انہاں دا خیال رکھاہے، انہاں کوں دھکے نہ ماراہے۔ جݙاں تہاݙے گھراں دے وچ پیدا تھیون تے منہ اپݨا گندا نہ کراہے، خوش تھیواہے کہ اللہ میرے تے راضی ہے۔ فرمایا کہ میکوں اللہ دھی عطا کیتی ہے۔ فرمایا، موسیٰ علیہ السلام اللہ دے دربار وچ کوہ طور دے اتے، یا اللہ کیڑھے ویلے راضی تھیندیں؟ فرمایا، جیڑھے ویلے راضی تھینداں، اوندے گھر دے اندر دھیاں عطا کرینداں۔ اللہ کیڑھے ویلے راضی تھیندیں؟ فرمایا، جیڑھے راضی تھینداں، آسمان توں بارش وسینداں۔ اللہ اکبر۔ ربا کیڑھے ویلے راضی تھیندیں؟ فرمایا، جیڑھے ویلے میں راضی تھینداں، اوندے در تے مہمان بھیجینداں۔ اوندے در دے اتے مہمان بھیجینداں۔ اللہ دی رحمت ہووی۔ اشرف، تیری بیٹی جنت دے اندر ڳئی، حنیف تیری باہو جنت دی وارث بݨ ڳئی، شہید ہو کے چلی ڳئی۔ میدان جہاد دے اندر مجاہد نوں جیڑھا ثواب شہادت دا ملدا ہے، بدوران ولادت اگر کوئی عورت بچے نوں جݨدیاں ہویاں پیدائش دے وقت وفات پا جاوے، او اوں شہید اعظم دی طرح ہے۔ جیڑھا میدان جہاد دے اندر شہید ہوئے ہے، اوندے مرتبے دے برابر ہے، مرتبہ پا کے دنیا توں ویندی ہے، سدھی جنت دے اندر داخل تھی ویندی ہے۔ تے اس واسطے اے آزمائش ہے، اے امتحان ہے، جیڑھا ایں امتحان چوں پاس تھی ونڄے، اللہ فرمائے، وبشر الصابرین، بشارت ہے صبر کرݨ والیاں واسطے، آہ و بکا کرݨ والیاں واسطے نہیں، رولا پاوݨ والیاں واسطے نہیں بشارت۔ بشارت انہاں واسطے ہے جیڑھے کیا آہدن، اللہ دی رضا دے اتے صبر کریندن تے آہدن، انا للہ و انا الیہ راجعون۔ میرے بھائیا، بزرگا، دوستا، اللہ دا قرآن عظیم الشان فرمایا، بسم اللہ الرحمن الرحیم، الف لام میم، أحسب الناس أن يتركوا أن يقولوا آمنا وهم لا يفتنون۔ اللہ دا قرآن آکھدا پیا ہے، اللہ پاک فرمیندن، کیا تساں گمان کریندے ہو کہ تہاکوں اتنا آکھݨ دے نال تے تساں اتنا آکھ ݙتا ہے کہ اساں ایمان گھن آئے ہیں، بس تہاکوں چھوڑ ݙتا ویسی، آزمائش نہ ہوسی، امتحان نہ ہوسی؟ فرمایا، کدے ایویں نہیں ہو سڳدا۔ اللہ فرمیندن، اساں تہاکوں آزمیسوں۔ اللہ پاک فرمیندن، اساں تہاݙے کول امتحان گھنسوں۔ ہاں، اللہ نے اپݨے محبوب نوں وی آزمایا۔ اللہ نے محبوب دے اتے امتحاناں دے ڈھیر لا ݙتے نے۔ میرے نبی دی گھر والی جس وقت اماں خدیجۃ الکبریٰ وفات پائی ہے تے حضور نے اس سال نوں غماں والا سال قرار ݙتا ہے۔ اسے سال دے اندر آپ دے چچا ابو طالب دی وفات ہوئی ہے۔ اسے سال دے اندر آپ نوں سفر طائف پیش آیا ہے۔ جدوں اے تین امتحان آئے نے، میرے نبی دے اتے کٹھے آئے نے، ہکے سال دے وچ آئے نے، میرا نبی رو پیا ہے۔ اللہ اکبر، میرے نبی اوں سال کوں غماں دا سال قرار ݙتا ہے، میرے نبی نے اوں سال نوں دکھاں دا سال قرار ݙتا ہے۔ اعلان کیتے سی، او میرے صحابہ، اے میرا سال دکھاں دا سال ہے۔ میری وفادار گھر والی، میری وفادار، ہاں، میری باوفا بیوی، میری ہمدرد بیوی، میرے نال وفاواں کرݨ والی دنیا توں چلی ڳئی ہے۔ میرا چچا ابو طالب جیڑھا ہر میدان دے اندر میرے دشمن دے سامݨے کھڑا ہو ویندا، او وی جہان چھوڑ کے چلا ڳیا ہے۔ ہاں، طائف والیاں نے زوردار پتھر مارے نے، طائف والیاں نے سیٹیاں ماریاں نے۔ میرا نبی کلمہ گھن کے ڳیا ہے، دعوت الہی گھن کے ڳیا ہے، دعوت پیغام خدا گھن کے ڳیا ہے، پر طائف والیاں نے بجائے اس دے کہ آپ دا خیال رکھدے، آپ دی حوصلہ افزائی کردے، آپ نوں تمغے دیندے، انعام دیندے، انہاں نے انعام نہیں ݙتے، انہاں نے پتھر برسائے نے، انہاں نے پتھر برسا کے سیٹیاں ماریاں نے، انہاں نے چھوٹے چھوٹے بچیاں نوں پچھے لا کے انہاں نے تالیاں پیٹیاں نے۔ میرے نبی نے اس سال نوں غماں والا سال قرار ݙتا ہے۔ مالک اتے ݙیندا ٻیٹھا۔ شریعت جو حکم ہے، ترے ݙیہاڑاں دا سوگ ہے، اوں توں بعد کوئی سوگ کائنی۔ اوں توں بعد، قاری صاحب، ترے ݙیہاڑاں دا سوگ ہے، ساݙی سپیکر دا خیال کرا ہے۔ سنت دے مطابق ترے ݙیہاڑاں دا سوگ ہے، اوں توں بعد کوئی نہیں۔ لیکن اے آمنہ دا لال ہے، اے صاحب والضحیٰ ہے، اے صاحب الم نشرح ہے، اے او مصطفیٰ ہے جیندے صدقے اللہ نے کائنات نوں بݨایا ہے، زمیناں تے آسماناں نوں بݨایا ہے۔ اللہ ویہندا پیا ہے، میرے محبوب نے سال نوں غماں والا سال قرار ݙتا ہے۔ اللہ نے فرمایا، اے محبوبا، کیوں مونجھا ایں؟ اللہ نے جبرائیل نوں بھیجیا، جا میرے محبوب نوں لے کے آ، عرشاں دی سیر کرا، فرشاں دی سیر کرا، تاکہ میرے محبوب دا غم ہلکا ہو جاوے، میرے محبوب دا غم ہولا ہو ونڄے۔ اے معراج والا مہینہ ہے، معراج مصطفیٰ اسی چیز دا انعام ہے۔ نبی تے آزمائش آ ڳئی ہے، نبی تے امتحان آ ڳیا ہے، نبی دے اپݨے دنیا چھوڑ کے چلے ڳئے نے، انہاں دے غم دے اندر میرا نبی، اللہ اکبر، مونجھا ٻیٹھا ہے۔ ایویں دنیا دے اتے میرا کوئی دوست ہووے، غم زدہ ہو ونڄے، قاری غلام شبیر دا دوست، ڈاکٹر عمران صاحب دا دوست کوئی غم زدہ ہو ونڄے، ڈاکٹر صاحب آہدے نے گݙی کڈھ کے لے آؤ، اینوں اسلام آباد پھرا کے لے آؤ، اینوں مری دے پہاڑ ݙکھا کے آؤ، تاکہ اے غم کوں بھل ونڄے۔ اللہ ݙیکھیا محبوب نوں، میرا محبوب مونجھا ہے، پریشان ہے، سوگ تاں ترے ݙیہاڑاں دا ہوندا ہے، پر میرا محبوب سال دا اعلان کیتی ٻیٹھا ہے۔ تے جا جبرائیلا، میرے محبوب نوں لے آ، میرے محبوب نوں تے عرشاں تے فرشاں دی سیر کرا۔ معراج تے سارے نبیاں نوں ہوئی ہے، معراج ہک معجزہ ہے، معجزہ ہمیشہ نبی دے ہتھ دے اتے ظاہر ہوندا ہے، غیر نبی دے ہتھ تے معجزہ ایندے نال ٻکریاں وی چراونا، پتے وی جھاڑنا، ٹیک وی لاونا۔ اللہ فرمائے، میں تیری لمبی چوڑی تفصیل تاں نہیں پچھی، ایں سوٹی کوں سٹ زمین دے اتے۔ جیڑھے ویلے موسیٰ کلیم اللہ نے، اللہ اکبر، اے عصا، اے موسیٰ دے ہتھ دا سوٹا جس وقت زمین دے اتے گھریا، فإذا هي حية تسعى، اے بہت بڑا اژدہا بݨ ڳیا تے موسیٰ دوڑ پیا۔ موسیٰ دیاں دوڑاں لڳ ڳئیاں۔ بݨ ڳئے تاں موسیٰ کلیم اللہ بھڄ پئے۔ اللہ جبرائیل کوں آکھیا، اے اللہ دے بندے، ونڄ بھڄے نپے موسیٰ کوں، موسیٰ تاں بھڄا ویندے۔ حضرت جبرائیل علیہ السلام تشریف گھن آئے، آکھے نے، موسیٰ، اے کیوں ݙر ڳئے؟ اے معجزہ ہے تیرا، اے موسیٰ دا معجزہ ہے۔ ایکوں پکڑ جا کے۔ موسیٰ کمبدے کمبدے ایویں ہتھ جو لائے، ولا سوٹی بݨ ڳئی ہے۔ ولا سوٹی بݨ ڳئی ہے۔ جیڑھے ویلے فرعونیاں دے جادوگر آئے کھڑے ہن تے موسیٰ کلیم اللہ، اللہ اکبر، عصا چا کے ڳیا کھڑا ہے۔ جیڑھے ویلے انہاں اپݨے رسیاں سٹن، او ہلدیاں ودیاں ہن جیویں نانگ ہلدن۔ جیڑھے موسیٰ دا عصا ہے زمین تے، پچھے سیواں وانگوں ساریاں پی ڳئے۔ آہا ہا، فألقي السحرة ساجدين، فألقي السحرة ساجدين، سارے ساحر سجدے دے اندر چلے ڳئے، سارے سجدے تے، ربا، اے دشمن ہن، مقابلے تے آئے ہن، تیرے موسیٰ کوں مٹاوݨ آئے ہن، تاں انہاں کوں ولایت ݙے چھوڑی ہے، انہاں کوں اپݨا بݨا چھوڑی۔ فرمایا، کیویں نہ بݨاواں، شکل تے صورت جو تیری بݨا کے آئے۔ شکل جو صورت تیری بݨا کے آئے ہن۔ میں آکھدا ہونا، عام خطبیاں دے اندر آکھدا ہونا، رب دیاں دوستاں دی شکل دے وچ رہیا کر، اللہ تینوں معاف کر ݙیوے۔ قالوا آمنا برب هارون وموسیٰ۔ اعلان کر چھوڑیا انہاں نے، اے موسیٰ دا معجزہ ویکھݨ والے جادوگر ایمان لے آئے نے، موسیٰ دے اتے کلمہ پڑھی کھڑے نے۔ ہاں، اے معجزہ اے ہوندا ہے، بندہ مر ونڄے، ساری دنیا دے ڈاکٹر کٹھے ہو ونڄن تے دوائیاں تے ٹیکے پئے لاون، ڈرپاں تے شریپاں لاون، تے او بندہ نہ اٹھے، اونوں جیوا نہ سڳن۔ پر اللہ دا نبی آوے، او آ کے آکھے، قم بإذن اللہ، تے مردہ اٹھ کے ٻہہ ونڄے، کوں معجزہ آہدن۔ اے عیسیٰ ابن مریم دا معجزہ ہے، پر میرے نبی دا معجزہ، کیا بات ہے، سارے نبیاں دے معجزے ملاؤ تے میرے نبی دے معجزیاں دا مقابلہ نہیں کر سڳدے۔ ٹائم اتنا ہو ڳیا تے میں موضوع ہور چھیڑ ٻیٹھا۔ بہرحال، معراج مصطفیٰ، حضور نوں اللہ نے جدوں دیکھیا، میرا محبوب غم دے اندر ہے، میرا محبوب آزمائش دے اندر ہے، میرا محبوب مونجھا ٻیٹھا ہے، اس وقت محبوب نوں رب نے عرشاں توں ٻیٹھ کے دیکھیا۔ اللہ اکبر۔ جا جبرائیل، معراج کرا۔ معراج تے ساریاں نوں ہوئی ہے، جتنے نبی ہوئے، معراج ساریاں نوں ہوئی ہے، پر تھلے تھلے ہوئی ہے۔ جدوں معراج مصطفیٰ ہوئی ہے، اتاں اتاں ہوئی ہے۔ سارے نبیاں نوں بصورت، 2.5 گھنٹے دا بیان ہے، 2.5 گھنٹے دا معراج مصطفیٰ۔ سارے نبیاں نوں معراج ہوئی ہے، اللہ اکبر، بصورت امتحان ہوئی ہے، پر مصطفیٰ نوں معراج ہوئی ہے، بصورت انعام ہوئی ہے۔ بصورت انعام ہوئی ہے۔ اللہ اکبر کبیرا۔ آدم علیہ السلام نوں عرفات دے میدان دے اندر معراج ہوئی ہے۔ حضرت نوح علیہ السلام نوں معراج کشتی دے اندر ہوئی ہے، بصورت امتحان ہوئی ہے۔ زکریا نوں آرے دے تھلے معراج ہوئی ہے، پر بصورت امتحان ہوئی ہے۔ ابراہیم علیہ الصلوٰۃ والسلام نوں معراج ہوئی ہے، چخہ نمرود دے اندر ہوئی ہے، بصورت امتحان ہوئی ہے۔ ہاں، اسماعیل ذبیح اللہ نوں وی معراج ہوئی ہے، بصورت امتحان ہوئی ہے، چھری دے تلے ہوئی ہے۔ اللہ اکبر۔ موسیٰ کلیم اللہ نوں معراج ہوئی ہے، پر کوہ طور دے اتے ہوئی ہے۔ ہاں، عیسیٰ روح اللہ نوں معراج ہوئی ہے، پر سولی دے اتے ہوئی ہے۔ ہاں میرا بھائیا، بزرگا، دوستا، سارے نبیاں نوں معراج ہے، پر بصورت امتحان ہے۔ میرے محبوب نوں معراج ہے، بصورت انعام ہے، بصورت۔ آقا تیری معراج یہ ہے کہ تو لوح قلم پہ پہنچا۔ آقا تیری معراج یہ ہے کہ تو لوح پریشان ہے۔ اے جبرائیل! جی رب جلیل۔ فرمایا، جنت دے وچوں اعلیٰ قسم دی سواری کڈھ، اعلیٰ قسم دی گݙی کڈھ، اعلیٰ قسم دی۔ اے کروڑاں روپے دیاں انہاں دیاں لینڈ کروزراں تھلے رہ جاون، انہاں دی پی آئی اے، انہاں دی سعودی ایئر لائن، انہاں دی ساریاں جہاز، دنیا دے سارے ہیلی کاپٹر تلے رہ جاون، محبوب دی سواری اتاں رہ جاون۔ محبت مصطفیٰ جس کے سینے میں ہے، وہ جہاں کہیں بھی ہے، وہ مدینے میں ہے۔ حضرت جبرائیل علیہ السلام نے براق کڈھی ہے، براق ایسی ہے، خوبصورت ہے، جتھے تک اوہدی نگاہ جاندی ہے، اتھے تک اوہدی پرواز ہوندی ہے، اوہدا پہلا قدم ہوندا ہے۔ حضرت جبرائیل علیہ الصلوٰۃ والسلام لے کے آئے نیں، محبوب نوں جگایا نہیں، محبوب نوں دروازہ نہیں کھٹکھٹایا۔ میرے امام، میرے مرشد فرماندے نیں، اشرف علی تھانوی رحمۃ اللہ علیہ، چھت چاک کیتی نیں، اللہ اکبر، جبرائیل دے اڳے چھتاں کی نیں، جبرائیل تے زمین نوں ہک پر تے اٹھاندا تے مونڈھا کر کے بھکا ݙیندا ہے۔ چھت دے تلوں چائی اس، اندر داخل تھیا، سرکار آرام فرما ہن، سرکار آرام فرما ہن۔ اللہ جی، آدم کول ڳیا یا آدم آکھیا ہے، نوح کول ڳیا یا نوح آکھیا ہے، زکریا کول ڳیا یا زکریا آکھیا ہے، عیسیٰ کول ڳیا یا عیسیٰ آکھیا ہے، موسیٰ کول ڳیا یا موسیٰ آکھیا ہے۔ ہݨ اتھے ݙسو مینوں میرے واسطے کیا حکم ہے؟ فرمایا، خیال کریں، آواز نہ ماریں، اے میرا محبوب ہیوی، اے میرا محبوب ہیوی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اے اپݨے نور والے بُر جیڑھے ہن نا، نور والے ٹھور، محبوب دے تلویاں تے لا، محبوب جاڳ پوسی، پیغام ݙیویں تیکوں خدا سݙیندا۔